وأهل بيته أجمعين. حمد و صلات کان بعد هن عاجز ناچيز توهان پياري ۽ محبت واري جماعت جي خدمت ۾ باري تعاليٰ جي ڪلام مقدس جي ٻئي پاري مان سوره بقره مان آيت ڪريمه تلاوت ڪئي آ. ان توهان دوستن جو ٻڌڻ قبول فرمائي. آيت ڪريمه جي ترجمي ۽ تفسير کان اڳ مان توهان کي هڪ مبارڪ پيش ڪيان جو توهان جي هن علائقي ۾ منهنجي محبوب مرشد مربي قبلي عالم سڄڻ سائين دامن برڪات ٻه خليفا صوفي باصفا موجود آهن. عاجز کي حڪم ڪيائون ته توهان چند ڏينهن جي لاء هتي اچو ته پراڻي تبليغ، پراڻي دوستي، ڪنڌڪوٽ، غوثپور، ٽنگواني، پوري هن ڪشمور ضلعي جي ڪجهه ماڻهن سان رهي آ. انهيء دوستي کي ملهائيندي منهنجو هتي اچڻ ٿيو. جناب ڪرم الله ميراڻي صاحب جن جي والدگي جي خبر ملي، ان سان به دعا ڪرڻ جو ارادو هيو. سائين مون کي دعوت ڏني ته جو بابي.